فەقیر معاملێ ناکات. فەقیر دێتە پەرێ مەیدانێ چی سعرا هەی پارێ خو ئەژمێریت و دێ دەلالیا خۆشی دێت و دێ چی دەوڵەتمەند دێتە نجا دێ ناوکۆمرو ئێخید حتا 5000 خێر دێتە مرو و ئەدێ بێشتە مرو ژە هەرە بە سە جادێ دا دەلال مە نەبینیتن دا 2000 نەدەتە دەلالە. ما حکم من 300 هزار دانم حیوان قربانی 400 هزار مدانم حیوان قربانی بلا 2000 دلال سر بن دا تشتیت خیرا مرو بکوتی و نیا مال خدا نه میدان جویتی تی ایرس پیده حتی ساعت 3 بو 2000 من و یه تا و یه دی و یه دی تر و نیا ما هکا او جبو دلالی نبی ده تیره چه؟ فقیره خلب سر دیتا پر میدان جزدان که خوا قرجی نیتا داره چی سعرا هایده بیجی برا اهنهدی تعداده نیتا داره دی بیجی دلالش بو مو بیننوا ده 2000 دلال جده ده حیوانا خوبار کدو دی چی هندی دولت مانده ده بیجی کارا سویم بخو کتاب چند کریه کروز هکز دوای بزانم تا زیده الموارگت دل تشتین ماوا آن ده 5000 آن 10000 ده تمرو ده بیشتر مروج هر روی دوره روسته دا 2000 نه ده دلالی ورده به حتی اشتیم ده بوبار کنو ده چید. اره خود برا فقیر دل فقیری گل فراتر راستی دل فقیر ار رو هبی حتی سبع گوه نادته بس دولت وقتی مرو دولت من ببینیم مرو کتاب چکت خوب پش میری مرو بجیم خود کش منو میری. اره هو. اره باور بکد دل مکل جی دولت من خوشتر الحمدلله. و خیر. اره باور که هم پیش دولت من دو بزدیان وقتی مرو دولت من ببینی خود بینی تند گریا مرو بمروتید و رسق جی خما خوده و تو بخیر.